ऑफिस पर पैदल मार्च कोई तो दरख्वास्त है चलो ने किसी दफे पर पैदल मार्च को मेरा मेहरबानी कौन बचाएगा पाकिस्तान कौन बचाएगा पाकिस्तान कौन बचाएगा पाकिस्तान Maryam ka papa Maryam ka papa Pakistan Army, come to this the supported you, the Amriki, the pressure, the Amriki, the biological chicken, the Amriki. Inshallah, Imran Khan.
Yeah!
The parliament, the speaker, ruling da dalat mustarat ka wala inishi. Wo ne chikum dae da khatma wala inishi. The American pakhla bonya ka dalat hai. The shpe wala ke de. The shpa pere jang shuru ho. The shpa pere lanja shuru ho. The yo azad malk de pora. Wo de ya gulam ke do de pora. Malgari yo munga dar ya gulam ko. The opposition pakhla bonde. Yo to sota. Nene chana to rigu padamal ke de dul patar li patu hone ke sara shehid chhoye padamal ke dir khal dili di kayo ek bol tak ke loran parwa nashta o da yo to sota Dad Mandur Shaway, no!
کلافی او مسلمان کس پا یورپی مغربی دنیا کی پا ایرپورٹ باندے ہوئے رکھ لو نو آقا باندے بھی کپڑی وخ کلے چنگی چی پسابی کا وزیراعظم شیبے دا قائد اعظم دی مونگ دی مشرانو پا کچی شنو باندے کمی قربانے چی دی مونگ قبائلو ورکڑی ہوئے اغاست دی دغی دی پارا نوی چابی صرف یو سال یا تیا پنزوز خاندانونا دی دغ ملک خزانہ لٹ کوی و آدی اغو بچی بی پا یورپ کی سبکو نوی دی اغو بچی بی پا یورپ کی پلندن کی دی اتو اتو عربو پا فریٹ کی اسی گی دے آغو شکلو رو تا او گورا ہو دے اتو عربو فلیٹ کور تا او گورا ہے دادے مونگو توسی وسائلی لوٹ کری لی دیتگا کرب تولے خلاف چکم جہاد شروع گئی دیتگو کبائلو پکی دے تولو نزیاد دی قربانے حق دے چی مونگو اداو کو چی ہر قسم قربانے تبی تایا فخیر میں آغاز کری مشو اور خاص کر دو پل مشر دا ہر کلے بھی ہے دیتا تاریخی و خیبر پر مقام باندے من پاکستان تحریک انصاف او طول قوم مشران کشران رہو دی ہیں دیتا نن من یو احتجاج ریکارڈ کول غالو چاگا صرف دے سیاسی ندائی اگا یو مذہبی ندائی اگا یو لسانی ندائی اگا دے من باندے او فرض دے جدے دغی علاقی نمائندگی کو نو دوسو بے من دے دغو حالاتنا خبر ساتو و اغب الرحیم ایاک نعبدو و ایاک نستعین اللہم صلی و سلم و بارک علی سیدنا و مولانا محمد عبدکا و رسولکا و نبیکا و حبیبکا اللہمی و علالی و صحبی و بارک و سلم سٹیج بانی موجود پی ٹی آئی لیڈرانو پی ٹی آئی ٹائگرز و ورکرانو اور اخپل ملک و وطن پمینبان